सुनाएंगे। नारायण तकबीर, नारायण रिसालत, नारायण हैदरी, दो हाथ बुलंद करके नारायण हैदरी और नारायण सलवात। बैठे हो, कोई साहे चाहो, याली अदब अपनी, अदब अपनी, अदब अपनी, हकीकत घिन के आ गए। अदब अपनी सारे दिन दे जलसे जशन पढ़ पढ़ मैं मिंबर ते नूं बिस्कुट ते हिक पकौड़ा खा दे हुण थका बैठा पढ़न मैं इन्हें कुडे वहां हुण तबीयत बर्दाश्त नहीं करेंगे। अदब अपनी हकीकत घिन के आ गए, करण नह से नसीहत घिन के आ गए। मोहम्मद को विचलना पैग खादिम, चलिया की में है मोहम्मद को चलना पैग खादिम, हुसैन ऐसी शरीयत घिन के आ गए।
گئے. ہاں اختر جی میں بیڑی کندھی لاؤں. ہاں مولا توری ڈیپٹی منظور فرماوے. رکھو بھائی اچھا بھائی چاچیاں والے اختر جی میں اتھے ہی کھڑ کے ایک فل بدی کتا پڑھدا جڑے ویلے دا کیک آئے. اے اجازت بھی توجہ ہے. اے کیک گھن ہے اختر میرا عزیز مہبانی جشن دا. ہوں سارے خواہ بعد سارے نظر رکھو کیک تے. تے میں فل بدی ذہن چ کتا آ گئے عرض کیتی جے کو کیک شبیر دا پچ گئے. اکھ اکھ میرے پاس اتھائی رکھی جے کو اجازت ہے بھائی جے کو کیک شبیر دا بچ گئے او دوزخ دی بھا تو بچ گئے. اج تو نہیں یہ کتا کوئی پڑھے کیک دے دوران کہیں نہیں پڑھا. جے کو کیک شبیر دا پچ گئے او دوزخ دی بھا تو بچ گئے. اٹھیو بھائی بچڑے سرے کی ادب میرا اپنا گھر میں ایک ملنگ فقیر نیاز مند سید سارے کو دعا پیا کرے نا جو رسول دی دھی توری ڈیوٹی منظور فرماوے. میرے بھائی میرے عزیز دا اہتمام سارے راجے صاحبان دی جی اے محنت حضرت شبیر دی جتی دا صدقہ حسین دی اما اپنی دربار چ منظور فرماوے. مولا انہی دے مار رزق اضافہ تا فرماوے جڑے ایتھے انہیں دی زندگی ہوئے جڑے بہرن بی بی انہیں کو اپنے حفظ و امانت رکھے. الہی آمینی. دیکھو بھائی تھکے تے بیٹھے ہو جی کوئی چیز ملے سوکھی نہیں ملدی. سن دے پئے ہو کوئی چیز حاصل کرو وہ سوکھی نہیں ملدی. جو میرا لگے کچھ نہ تک میں کوئی مل نہیں بنے جی اخیر کچھ نہ کچھ لگ دے. سارے دین دا جو ڈپٹی کیتی بیٹھے ہو دا اجر وصول تے کرنا چاہیے. تے میں قصیدہ پڑھدا سرے کی ادب تے گل مکے نہ پیاں بیڑی کندھی لیندے پئے ہیں. کیا پروگرام ہے کندھی لاؤں نا جی. اے چونکہ سرے کی ادب ای قصیدے دے وچ دو لفظ آ دن بھوئیں اور بھاگ. بھوئیں اور بھوئیں کہ کو آدن بھائی زمین کو بھوئیں جی بچڑے واس کٹا لے جال بڑی سن دو گا بھوئیں زمین کو آدن بھاگ بخت کو آدن بھاگ بخت کو آدم بھوئیں اور بھاگ اے ذہن رکھے سو. دو سطرہ تو اندھے بات قید کے کٹینے ہیں. ایک سلوات پڑھو
اللهم صل على محمد. بڑی سونی ذرا جگر دی رتلا گونج آوے درود دی اللهم صل على محمد. شعبان دا توجہ چاہنا زندگی درال ہوئے جگت جیو چن شعبان دا چن زہرا توں دیکھ کے فلک تے لک لک ویندے او حضرت شبیر کو منن والے توجہ چاہنا پورا مجمع زندگی دراز ہوئے میں تھا ذاکر بن کے نہیں آنا مجھا گھر رہے تھا سن دے پہے ہو لفظ لک لک وین دے اوئی لفظ نہ بھولے جی بھویں اور بھاگ ہے بھویں اور بھاگ عرض کی تھی چن شعبان دا چن زہرا توں دیکھ کے فلک تے لک لک ویندے ایک دفعہ سارے میرے نال آکھو دیکھ کے فلک تے لک لک ویندے دیکھ کے فلک تے تڑا قیمتی وقت دید مر پاس رہ ونے دیکھ کے فلک تے لک لک ویندے دیکھ کے فلک تے لک لک وے میں بھول گیا دیکھ کے فلک تے لک لک ویندے بھوئے کو چھاپا گل گا اے بھوئے کو چھاپا گل گا اے بھوئے کو فلک زمین نو تو چھک چھک وے زندگی دراز ہوئے زندگی دراز جگت جی ہو بھائی زندگی دراز ہوئی اوکھا جاتا ہے میں سونی داد رتی ہے وہ ابا بھوئیں کوئیں جھا بھوئیں کوئیں اے جان پیر زغم شاہ جی بھاگ لگائے یاسر آ گئے با اے سرے کی ادا بھوئیں کوئیں جان بھاگ لگائے فلک زمین دو جھک جھک
سنن والے اسا پرانے فقیر ہیں پرانا قرب رکھدا فلک زمین دو جھک جھک وے نئے اے ہن بات کیا ہے لفظ لک لک ویندے جھک جھک ویندے ہن دید مرے پاسے سفر قلم دا کیسا ہے دید مرے پاسے ہر ایک مست مبا خوش ہے اج تن خود والی خوش تواڈے بچڑے جیویں ہاتھ بلند کر کے زندگی دراز ہوئے ہر ایک مست مبا خوش ہے اج تن جب دبا خوش ہے ہر مست مبا نجبال خوش پتر سخی لجبال دا آیا حاتم نمل سوالی پتر سخی لجبال دا آیا حاتم نمل سوالی خوش نور مجھ سمجھے کھڑکی دے نور مجھ سمجھے کی دے لہدا سورج رک رکوے زندگی ہوئے شاباش یار حق ادا کر دیتے ہوئے لہدا سورج رک رک ویندے لک لک ویندے جھک جھک ویندے رک رک ویندے آخری سطر سٹے چھوڑا آوارازی تھی وائے آخری سطر سطر کیسی ہے خوشیا جیا رنگ کھلایا لو با نکسے رابا خوشیا جیا رنگ کھلایا لو با نکسے رابا عرشی فرشی مل کے اج حسین دا جشن منا یا عرشی فرشی مل کے اج سب پاک حسین دا جشن منا یا تھر تھر دے دل مومن دا تھر تھر دے دل مومن دا منکر دا سکے سکے ہاتھ بلند کر کے حیدری ابا سے مکے تے تھکے ودے ہیں دستی تے نہیں پیا میں پتہ نہیں کتنا جشن پڑھ کے آ گئے ہیں تے مولا تو ری زندگی دراز کرے جگ تے جیو ایک انسانیت سرکار امام حسین علیہ الصلوۃ والسلام کے جشن کی تقریب شروع ہے باسی منظور حسین شاہ صاحب تقریب میں شامل ہیں نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حاضری نعرہ صلوات نیاز جو ہے نا کیک کی یہ بعد میں انشاءاللہ تقسیم ہوگی مومنین میں
مومنین، اب آپ کے سامنے مولا کے بہترین مداح خان، مولا کے بہترین قصیدے پڑھنے والے اظہر عباس طلالہ آپ کے سامنے موجود ہیں. انشاءاللہ تعالیٰ وہ پوری ڈیوٹی دیں گے. نعرہ تکبیر اور آخر پار احمد اللہ سلطانی صاحب بھی پہنچ گئے، یا کہ نئی جگ پہنچ جا، دونوں میں سے جو بھی پہلے پہنچ جاؤ پڑیں گے انشاءاللہ تعالیٰ. نعرہ تکبیر. بڑا مجمع ہے، آواز بالکل کم ہے. دو ٹائم رزق مولا دا کھا دے، اسی بھوکھے ہیں بالکل. جو آواز کا مقابلہ کر لو، ایک آدمی دا، دس آدمی دا. نعرہ تکبیر ماشاءاللہ، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدریہ، نعرہ صلوات، اللہم صلی علی محمد و آل محمد. موبائل گئے جا رہے، بس ٹھیک ہو گیا، موبائل ادھر رکھے تھے ریکارڈنگ. صلوات پر محمد و آل محمد. اللہم دعا برائے صحت و سلامتی امام زمانہ. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حضات اس کے نہ ہو رزقات او ان وتمتعاں آہو فیہا طویلا. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. ہدیۂ درود بر ذات محمد مصطفیٰ. مالک اس تیں اضافہ فرما جے، میری آواز تھوڑے تک پہنچتی پئی ہے جی. صاحبان اجازت، نوکری شروع کیتی جاوے، سریاں دی مرضی ہے جی. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. دین کا عین نگہبان لیے بیٹھی ہیں. میں بسم اللہ کرا نہ کرا تھوڑا زیادہ پڑھنا ہی نہیں. دین کا عین نگہبان لیے بیٹھی ہیں. اس علاقے والے اندرنا شعبان و مہینے، جس مہینے چ آدم تو لے کے خاتم تائیں تمام انبیاء دیاں وراثتاں دا وارث حسین. انج کیوں نہ کہیے، آدم تو لے کے خاتم تائیں تمام انبیاء دے رازاں دا امین حسین. اگر تھوڑی توجہ ہوئے تے انج کیوں نہ کہ مرشد، آدم تو لے کے خاتم تائیں تمام انبیاء دیاں محنتاں دا محافظ حسین. جی نوکر ہاں تھوڑا، ترائے شعبان نو گودے عصمت و طہارت چ فخر رسالت بن کے تشریف لے آئے. یہ ذمن چی میں چند سترہ جناب دے حوالے کرنی ہیں. دین کا عین نگہبان لیے بیٹھی ہیں، عظمت و عزم کا سلطان لیے بیٹھی ہیں. نہیں تھوڑی توجہ نہیں، میرا دل سی میں جلدی جلدی قصیدے تک پہنچتا، مگر وہ دس دو اگلیاں دو سترہ چکشیاں لیا او دو پڑھنیاں نے. جدو یہ دو سترہ ہر دل دی آواز ہون گیاں، اس علاقے والے جتھو جتھو تے یہ آواز پہ وندی ہے. دین کا عین نگہبان لیے بیٹھی ہیں، عظمت و عزم کا سلطان لیے بیٹھی ہیں. چکشیاں لیا مسجد نبوی، مسجد نبوی اچ نبیاں دا سلطان، اصحابہ کرام مجمعین دا مجمع، سرکار اپنی مسنت تشریف فرمائن. جدو اطلاع ملی ہے جو تواڈے دین دا محافظ، تواڈی بقا دا ضامن بن کے حسین اس دنیا تے تشریف لے آیا ہے. اللہ اکبر. میں بسم اللہ جڑے لفظ سن دے ہو، اللہ دا حبیب راضی ہو جے، تہاڈی بقا دا ضامن بن کے حسین اس دنیا تے تشریف لے آیا ہے. اس علاقے والے نبیاں دے سلطان، مسجد نبوی چو نکل کے عمران حویلی چائے، جڑے ویلے عمران حویلی چ مرشد دا گھلوئے نا تے ڈٹھا کیا ہے، دین کا عین نگہبان لیے بیٹھی ہیں، عظمت و عزم کا سلطان لیے بیٹھی ہیں. اور ایسا قرآن جو جبریل کا محتاج نہیں، فاطمہ گود میں وہ قرآن لیے بیٹھی. اور
چکشیاں لے تھوڑے سامنے کو ذاکری منوانا مقصد ہی نہیں، جڑا وقت ہو گیا میرے نالو سونا پڑھن والے میرے بھیرات شریف فرمانے تے جن جن نوکری حصے آندی ہے اجازت پڑھیے جی. میں بسم اللہ کرا، ماحول ایڈا سونا ہے اور تھوڑی توجہ اتنی ساری ہو گئی ہے جو ایک سطر یاد آ گئی ہے تھوڑے معیار مطابق. میرا مالک آباد رکھ دے کہ دنیا کا کوئی غم نہ ہو. سلوات اچھے آواز نال پڑھو، اللہم جیسے کمال تور کا ہونا بڑا ضروری تھا، توجہ، جیسے کمال تور کا ہونا بڑا ضروری تھا، ظلمت کدے میں نور کا ہونا بڑا ضروری تھا، اور ایک بار پھر خدا کے تعارف کے واسطے شبیر کے ظہور کا ہونا بڑا ضروری. جڑے ادب سن دے ہو ماں حسین دی راضی ہو دے لو جی. پہلی سطر جناب دے حوالے ہے اجازت بھائی جان. ناز کرتا ہے خدا جس پہ وہ ذیشان آیا، ناز کرتا ہے خدا جس پہ وہ ذیشان آیا، ناز کرتا ہے خدا جس پہ وہ ذیشان آیا. اس لگا لو اگلی سطر تے خصوصی توجہ چاہیے، کون ہے آنے والا؟ جس پہ وہ ذیشان آیا، ناز کرتا ہے خدا جس پہ وہ ذیشان آیا، آج مومن کے لیے خلد کا سامان آیا. جی میں بسم اللہ کرا، ناز کرتا ہے خدا جس پہ وہ ذیشان آیا، آج مومن کے لیے خلد کا سامان آیا. اللہ جان دا تاریخ گواہ، جڑے ویلے 18,000 عالمین دی مخلوق تے ترس کیتا ہے بتول دے پتر تے اس دنیا تے تشریف لے آئے نا، اس لیے کیا لیو پھر ہویا کیا ہے؟ جتھوں جتھوں تائی آواز پہ بیندی ہے درد میدان کہا آج دلاسا آیا، درد میدان کہا نگہبان آیا، دین کہتا ہے کہ یہ میرا نگہبان آیا، دین کہتا ہے کہ یہ میرا نگہبان آیا، کفر و ایمان میں بولتی پہچان آیا. جی کیا بات ہے، تہاڈی ماں حسین دی راضی ہو جائے. میں بسم اللہ کراں، اللہ دا حبیب راضی ہو جائے. وقت نہیں کچھ زیادہ پڑھیا جاوے، تھوڑا پڑھنا ہے. ایک لفظ ہے جڑا میں جناب دے اذہان دی نظر کرنا ہے بادشاہ جی، تے پھر اپنے حصے دی نوکری مکمل کرنے لیے. جناب سیدہ فاطمہ سلام اللہ علیہا، اللہما چکشیاں لیو، میری پاک بی بی سین مخدومہ دا ایک لقب ہے حجاب کبریا. اگر کوئی سندا بیٹھے تے اللہ دا حجاب، اللہ دا پردہ. چکشیاں لیو، پتہ لگا جی اللہ نظر کیوں نہیں آندا؟ ممبر دی قسم ہے، جس پردے دی وجہ تو نظر نہیں نہ آندا، اس پردے نو آکھ دے نہیں بتول عذرا. میں بسم اللہ کراں، اللہ دا حبیب راضی ہو جائے. ترے شعبان دا دن چڑھیا، اللہ نے اپنی یکتائی دا مظہر حسین، ہن تسی اس ویلے لفظ ہی نہیں سن دے پئے، اللہ دی یکتائی دا مظہر، اللہ دی ذات دے مظہر دا نام علی ابن ابی طالب ہے، اور اللہ دی یکتائی دے مظہر دا نام حسین ابن علی ہے. اللہ نے اپنی یکتائی دا مظہر حسین انج جناب سیدہ نو عطا کیتا ہے. تہاڈی خیر ہوے، نال اک گل کیتی ہے اجازت بھائی جان، سارے دی مرضی ہے.
جڑے ویلے عطا کیتے نا امام حسین بادشاہ، پردہ یا حدیت جھرکت پیدا ہوئی، آواز قدرت آ رہی ہے، میں خدا ہوں میرا حجاب ہے تو تجھ کو میں دل کا چین دیتا ہوں، میں خدا ہوں میرا حجاب ہے تو انج نہیں تیرا معیار ہی نہیں ہے جو تو نہیں سنے، میں خدا ہوں میرا حجاب ہے تو فضل کی انتہا میں کرتا ہوں، آج تجھ کو حسین دیتا ہوں،
روڑ دو کیا بات ہے تھوڑے سن دی ایک سلوات پڑھ والے محمد ایجاد تے سخی بادشاہ تواڈے ویڑے آباد رکھن ترائے شبان نو بظاہر میرے مولا دنیا تے تشریف گھن لائے آو کون رساوا سرکار امام حسین بادشاہ نو چایا کیڑی ہستی نے پڑھا جی شیر بسم اللہ کرا سرکار امام حسین بادشاہ چایا کیڑی ہستی نے خوش ہو نبی نے ایکو چایا چہرائی دا سب کو وکھایا بات ہے تساں جی اوپے سخی بادشاہ تواڈے ویڑے آباد رکھن پوری توجہ دے نال شعر سننا ہے خوش ہو نبی نے ایکو چایا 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 چہرائی دا سب کو وکھایا ایند زیارت ہے ثواب رب دا سب تے دل پال ایک سلوات پڑھوا لے محمد دا جڑا ممکن نہیں کسی سے عداوت حسین کی توجہ ہے میرا سردار ممکن نہیں کسی سے عداوت حسین کی سانسوں میں بٹ رہی ہے سخاوت حسین کی سانسوں میں بٹ رہی ہے سخاوت حسین کی میں پیدا بازار کے ہجوم سے کہو کہ چپ رہے کیوں قرآن کر رہا ہے تلاوت حسین کی ایک قصیدہ والا نعرہ سنا میں دل آپ نے ایک قدہ اور قصیدہ سنا پڑھیے جی بسم اللہ کریں اے وہ حسین ہے وہ حسین بھائی تمہیں دسا میرا پاک امام حسین بادشاہ کس عظمت کا مالک ہے کتنی سخاوت کا مالک ہے جس بندے کا جشن دے وچ ذہن حاضر ہے وہ دوویں ہاتھ بلند کر کے نعرہ حیدری ناز ہے وہ حسین سخی بادشاہ کیا بات ہے تواڈے سنن دی سخی بادشاہ تواڈے ویڑے آباد رکھن تواڈی محبت نو ویکھ کے ایک ہور فرد ثانی پڑھنا لگا نے اج مولا پوری توجہ دے نال سننا ہے وہ حسین ہے وہ حسین
حسین سخی بادشاہ تواڈے ویڑے آباد رکھ امام زمانہ تواڈی نسل آباد رکھ میرے پاک اللہ بانیاں دی توفیقات وچ مالک اضافہ فرماوے نیاز مولا پوری توجہ دے نال سننا ہے تے دو فردے سانیاں ہور میں پڑھنی تے ممبر بھائیاں دے حوالے کرن لگا نیاز مولا پوری توجہ دے نال سننا ہے وہ حسین ہے وہ حسین نکھار دے یار جس بندے نے لفظ مندا فجر دا ٹائم ہونے والا ہے تانوں تنگ نہیں کرنا چاہنا لیکن اتنی گزارش ضرور کرساں جس بندے نو ادب دی ذاکری دے نال پیار ہے جس بندے نو لفظاں دی ذاکری دے نال پیار ہے او تھوڑا جا میرا ساتھ دےویں تواڈی محبت نو ویکھ کے ایک اور فردے سانی پڑھن لگا تسی ایک سونی جی صلوات پڑھوا لے محمد دی ذات ریاض سکھی بادشاہ تواڈے ویڑے آباد رکھنے اج مولا پوری توجہ دے نال سننا کون حسین کس عظمت دا مالک حسین پوری توجہ دے نال سننا ہے وہ حسین وہ جو اپنی ذات کے مال سے ہے وہ جو اپنی ذات کے مال سے کر کے بریا کو ادھار دے وہ حسین بول بول لال کلندر محمد بارہ سے اوپر ٹائم ہو چکا ہے دو بج چکے ہیں چار شعبان آ گئی سب آدمیوں کو آج چار شعبان کی جشن مبارک ہو بولنے کی ضرورت نیندر تو انکاری جا کے کر سو لیکن کم از کم جواب سواب تو لو نا کوئی ایسی بات نہیں